و ارمنستان هجوم بکرده. تولش سنی مدازوم یعنی غیرتمند خلق. ایدئولوژیام بدینتی یعنی آتئیسم به یولخدو نومی تالیش اینترنشنال تیوی حرمتین تماشا کن. درود به شما به شوم که اوجنن شما همرو دعوت کردم به امروزنه کرتخبون بخشی دیا بکنم. آذربایجان ریسپوبلیکا ده یعنی مساوات نومده روزنامه نوشته که بوکو با نزا واختون ده به ارمنستان هجوم بکرده که زانگزور نومده کریدوری تشکیل بده. ده هندستانی خبر منبع موت اساس ارمنستان چرا هندستانی کو بالستیک راکتون هریه بیدشه. آذربایجان ریسپوبلیکا ده شیعه سیمبولون مول سیاست دومش است. ده خبان اساس بوکو پلیس انوژون ده ماشینونی که شیعه مذهبی سیمبولشون ببو گته ده. جاها که خبریون هسته دکتر مسعود پزشکیان ده ایران اسلام ریسپوبلیکا پرزیدنتی عنوانی سچانده. ام سچانه تبریک کردمون. امو کردمون که ام پروژه سچان و همه ایران جا خلقون خصوصاً تولشون یو خوشبختتی ایان سبارزدی سبب بود. آن بارده گوش بدانند به تولش مغان مختار ریسپوبلیکا پرزیدنت بوریس تولشنسکی تبریک. چه تولش مغان مختار ریسپوبلیکا پرزیدنتی تبریک نامه. از اشتا ایان همان اشتا تمثیل کرده خلقی نومی که ایرانی محترمه مردمی ده دکتر مسعود پزشکیانی و ایران اسلام ریسپوبلیکا پرزیدنتی پستی وجنه مناسبتی تبریک کردم. ام سچن ایران دا اتنیک ایان سیاسی طرف و با ایورا اوما انسانان کو با شکرانه بی. همان ده همه ملتی سادو دوی. کلای اوزودا وجنمونی کو خواه دویده. چمونس علاوه ایرانی خلقی ان وجن با آذربایجانی حکومتی کنجو کی چه اتنیک کامیون حقوقون با نظر سایدنین ایان باون دشتا نومی چه حکومتی وی ساری طبقه دا با کون دا جگو کو کارده اجازه دویدنین با پیگلای چوکا نمونه ببو. Umu karde da monki çi İroni toja hükümeti deçama toluşa milleti bu münasebet hani hem zümand iyan purmahsul babe. Toluş muğan muhtar Respublika Prezident Boris Talışinski. Ve teşekkür kardamon ve sağban. محرم مانگ یان به مانگده مسلمونه تولشو رسم عادتون بارد سخان کردمونه. جوکی زندن اومه هفته ده مسلمونه تولشون تا سوا یان آشورا مراسمی تشکیل بکن. ایرانه فومن شهر ده حسین سفری سید آبادی دمگپ شده تولشون آرده محرم مانگی رسم عادتون بارده. یالا خدا نوینه درود دارم خدمت همه تولشون از جمله تولشون آذربایجان و روسیه و تولشونی که خارج از چما وطن ایران عزیز مندینه هر نقطه دنیا چما خدمت درود و سلام دارم از حسین سفری سیدآبادی شاعر
نویسنده، خبرنگار و منتقد ادبی استیم و شما خدمت مندیم. انشالله که همیشه سعی و سالم ببین، پیر و زیرون ببین. اوری خواهم راجع به رسم و رسوم تولشون ماه محرمه مینی که شما را گفت بجانم و لوه بکنم. آینا و سنت های تولشن در ماه محرم دارین که الان یک مقدار خیلی کمی کمرنگ و از جمله هم که این روزمندا به شروع ماه محرم سیومین علمبندون ها که هم جریان علمبندون الان فقط در 2 تا منطقه که انجام گرده. ایلا موصوله چما موصوله رو خونه که آن علمبندون اجرا کردن و اینجا هم که علمبندون اجرا بو طرفای هشپر و تولش خود هم مراسم انجام گرد. شروع ماه محرم شبون خب آن یه سری روزاخون و مرسیخون برین و ام موقع مرسیهای تولشی زیاد دب نیا، زیاد مود نیا. مرسیهای فارسی خونین ولی تولشی هم موقع مود نیا که بعد از انقلاب خیلی شما شاعران زحمت کششونه یک سری مرسیهای تولشی جمع جور رو کردشونه. آدمای خیلی معروف و ارزشمند و ارزشمندی اومینه هم کاری ادامه دوشونه با صدای خوش، با شعر خوش. 4 و 5 محرم معمولا آین قدیم چما مله و ولایتی که آین باید که شام بدیم امام حسینی رو از 5 و 6 محرم ده مسجد خیلی گرم بین، خیلی داغ بین. آین این سری جوانان آدمایی که قوی هستین چون بدنن زور و بازوی دارین و فلان، آین چرا سودکار نفتی و چرا یا دکشی یا برای بیرون مسجدی گو نین. بعد آین ها که مسیح خونین و وشتجوش شنین شن شیون کنین شن کمری که دوستین. بعد آین وشتجوش شنین. اما وشتجوش و سینه جنی هم ای تا از سنت های استاک تولشون دیگه وجود داری. بعد از امون 2 تا مسئله خیلی مهمی که وجود داری ایلا سبع اعضایا که آین مثلا چند نفر اطلاع دادن که آقا همه 4 صبح آش پتمینن جوانن خردنن شبی رو مسجدی که خسین اونا مونین. بعد 4-5 صبح تاریکی شم پیگرین، فانوس پیگرین، دسته برین تو از جایی که آش پتشون و نظری تهیه کردشون و شین ها. شام غریبون هم تقریبا بی باته به هم صورت و آن شام غریبون اجرا کردیم. یک سری آدمین مسجدی که مونین، یک سری پیرمردکن معتمدن اسپیریشن کم شام غریبون هم خیلی محترمانه برگزار بود. بعد از اون آرسان به دستبری با زنجیرجنی، سینه‌جنی و زنجیرجنی مثلا آین از ایتو روستا به روستای دیگر وقتی خواهیم بشین دستین که ام روستا، ام محله، ام ولد چیز داره، بوغا داره. مثلا دستین بینین مثلا خب مثال بجانم مثلا گروپشی، شولمی، کلرمی، سیدبادی، قلرخونی دستین اینا کادر بوغا داره ایمازه ها دفنه. اما به اعتراض بوغا و ایمازه دسته برین ها دور بوغا و ایمازه گردین و سینه جنین و مرسیه خونین. هم بیشتر در روز عاشورا و روز توسعه مثلا پیش آید. قدیمون چما مله داره آینی تو مثلا از دواخشر و امسوگرا داره آینها تعزیه گرید. تعزیه گری ده کم کم از دب بلکه و از مود بلکه الان اما یه مدتی که تهران زندگی کردیمون ها داره مثلا جوامرد قصاب و شابدالعظیم
بینیم که هم مثلا هنوز بین مردم وجود داره. این به احترام آقای امام حسین اینها که تعزیه گرین و بعد از تعزیه و این مسائل رسیمون به 4 تا مرحله که این مراسم دهه اول محرم حدود 10 روزی طول کشید. بعد این مرحله دوم هم دهه محرم، بعد دهه سوم محرم، بعد دهه چهارم و آخر از همه رسیمون به مراسم 40 آقای امام حسین که چما مملکت دیلک و چما دین و مذهب و کیش و آینی که تنها کسی را که بعد از 1400 خورده سال 40 گیرن به خاطر امام حسین هم. مثلا بزرگان دیگر دین هم دارم ولی اون را 40 هیچ کسی را نگرن، ولی امام حسین را این 40 گیرن. با درود شروع کردیم اینه بدرودی نه تموم کردم. تشکر کردم حسین سفری سید آبادی کو و سربن تلاشستان ده محرم مانگی رسم و عادتون یعن آذربایجان رسپوبلیکا شیعه وضعیتی بارده ایار یحیایف روسیه کامچاتکا ولایت ده دمه گپ شده. بسم الله الرحمن الرحیم. درود سلام دم شما حرمتنا تلاش اینترنشنال تیوی اداره کرده کسان یعن به ما تماشا کرده کسان چسا بشما به سابقه وقتم که به مجا بگلای پرسندان دوا از بشما پارسان جواب دادم و پارسی گرش بشما به تشکر وقتم. شما پارس آذربایجان دا به شیون یعن به شیعتی مناسبت به پارسی جواب دوی رو اید که به تاریخی نقلی و گردمان چون که چو امازندمان قدیما ایرانی آریالا دا ستنا آذربایجان چیدلا دا شیعتی یعنی به زمینه دا مخلوقی مردمی اسلام دینی قبول کرده و پیشت به میدان بشه. یعنی ایپو مسلمانان شیعتی قبول کرده شیعه مذهبی شیعتی بینو به زمینان دا. یعنی به حقیقت تاریخ بونون دینی عالمون اشتاز خانون جوتا از بشما نظری ایگلا چی روسنه پیدمه که 10 سال چی بنا چاری روسیه ده ایرانی که جان کرده جونه به جانگی نتیجه ده ایرانی ای پا زمینان چه چاری روسیه زنبوکی جماندن. یعنی به وقتی ایران ده به قجاران حکومتی به مخاطی که انگلا ساکسونان یا سیونیستون هشکه ایگنا چاری روسیه حکومتی فرسنده که استفاده کرده جه به ایرانی حمله کرده جه. ایران به جنگ ده مغلوب بگرش اشتا زمینان خیلی پوا به روسیه دوی مجبوریت ده مانده. به زمینان ده جیمون کرده مردم خلق چوانان وینی ایران زبان خلقون ماندن چه روسیه چاری روسیه هنده برده. دیانه کمون اندابه ده سابدو سبا یعنی اشتمیانه ده سازش ده بسته جونه اما چاری روسیه هجو ایرانی کوی اقبال کرده شه. اوه بچه گورشن اشتا سیاست ده هجو با ایرانی علیه با مسلماناتی علیه دیمدن نبو جیو اشتا دشمناتی جون بارده. پیشه که کمونیستان
çari Rusiyajon pekordani valojon karde şuravi hükümetjon onoy çavun ideologiyan bedineti yani ateizm be avon tikan ve de yola şiddeti ba Müslümanın alal husus ba Şion ale işte mübarize jon barda işte hükümeti navkona soruna da ba Şion ba Şia dindarın ve yola koragon kardajını zulüm da çavun hayli puajon sergin karda ipa ba Kazakistan ipa ba Sibir sergin kardajını dağaydan çı Şia Müslümanın camiada dindarın ruhaniyon çarşır torsana jone ki avon Müslümanati tebliğ mekan merdumi dilada diğer kamun avon başta maksadi tam nailen niznom be ama merdumi dilada hayli مرتدان آتئیستان بدینان جان با میدان وارد زنه اوه همینه ادمان ای پوا حالا جیمان ده هستین چون ای پوینن تبلیغاتون نتیجه ده چون فرزندان یعنی همینه در روی شدن بدینتی کار دیدن آتئیست بن با مسلمانتی علیه بشدن یعنی آذربایجانی اساتنا آذربایجانی هندواره دا جگو دامونان کامنین دیانه کمون شوروی حکومت ولو به اما وی شویشه کاردمونه که وطمونه چبا پیشت یعنی اساتنا آذربایجانی هندواره دا جیمون کارده مسلمان مردم جوندلا دا تولوشونان چبا پیشت هم اشتا دینی هم اشتا مدنیتی قوتی بزنین با اون هیچ ظلم کرده کس ابنی اما به دیگولا هفتاقی وقتی دمان که سی سرچمی بناو آذربایجانی که اشتا مستقلیتی به دستش سای با انگلوساکسون ایان با سیونیستان وقتا اشنش کرده حکومت قدیمیه دا چکو چوان سیاستی بارده حکومتون سیاستی دوام کردن با دینداران علل خصوص با شیعون اشتدشمنتی نشده دادن چگاه بینیم اسد آذربایجان دا امروش اما وینده دمون چانگلا چاندا شیعه دینداران روحانیون ده شرب و دمانومی با اون بدون وطاجانه اوانی ایرانی اگنت جو شرانمون با اون نویدن با دمون وطیدن با زندان داغان دیدن با اون کرق دویدن به متاسفانه که چونه دا خیلی و دمون اشتا شیمون جان به سجره یعنی به حقی دنیو باشتن و خوست تشکر کردم ایار یحیای ویکو که دمه سخن کرده شد چمن دیل پرا گرم اشت قشنگ کربلا تزونی کوی چمن آجم اشت دیدار حسین تزونی کوی چمن آجم اشت دیدار حسین تالش اینترنشنال تیوی شما اشتا تیویه شما کانال ده سابسکرایب ببنن یعن اشتا نزه یعن فیکون بنوشتن بمنو آذربایجان ریسپوبلیکا ادعا کرده ده ایو مذهب آزاده اما حقیقت چیه؟ آن بارد الشان حسنوف روسیه کو دمه گپ شده Assalomu alaykum Giromiya Talosh International TV hamani evinde kason masakason salom do'dum boshma durud azdilmi sat boshma Ozarbayjonda ba musulmonon ba shion va ina karda Ozarbayjon davlati tarafı şurada gamon harakada boshma ishta zini çerçevede boshma karta ma'lumot budam زندگی که آذربایجان دا آزادی داشته بده یعنی دینی آزادیان اویو استثنایی دینی آزادی بسا علیده آزادی اوزا
تکن وی دارشتا بده چونچه که دولت اون بیمی ایچ دولت هم بتیابونی ان رژیم دیندارون طرفو بوشتا وی یعنی yola təhlükə bində çünki o Azərbaycani əhali bu təbii ki nəvi 5 nəvi 6% vətən ki yəni onun مسلمان tariqətinin farqışını şia bu ya Sunni bu ya jogla mazhab bu مسلمانونین o yan ki yani حق تبلیغ بده حق صحبت شده حق سخن شده جماعت با حق رو دعوت بده با اسلام دعوت بده اوی آن رژیم مشتا چونون آدم به تهدید بینده دیگه مکمون که دولتی دینش چه دولتی که یعنی جوش اعلان کرده Sovet hökuməti vaxtiyan жоғобы интоси агам куғазада Sovet hökuməti vaxti жоғо хасыбыса harekatunda amalunda Sovet hükümet bimi veya mahalnodan ve çünkü mahal ya da vinde ki yani bütün dini tedbirun Müslümanın Makedon'da işte Kan'da davune zanda bin hatta Çumuyoda da Takyon ora hava peşt ama alami piyatimun maçti gördü agardimon çayan abimun hamçama hamsiyedi ya da ocak ocak anar ve aşimun şabinimada هیچ وقت با ما یعنی گفتم که چه حقوق معاوضه ارگانون طرفو بون ایو اولی ولو بکن دارشتون اگه ما کمون که دی قانونی اون آن صلاحیت شوناس بیبان صلاحیت با اون دوابیا یعنی راه چیون بدن بین Azərbaycan iştəni yəni azad qılı keşvar elan bukon o saboy tam kimi aksiyama vindemon دولت دینی اشتاکو جو اعلان کرده یعنی اشتا کشوری آزاد اعلان کرده این تاسی نوی ایمینا سوری که امون یعنی Sovet hükümet ولو وابشت اما چیمی tam aksi vindemon ta qataş lap sırtana ku İslam partiya qadağın beku açı lav beku açı liderun ba dastgirati yani ba دستگیراتی شده دانوه باون جورا با جورا تهدیدون تزیقون کرده اوانی باون ایو işkenjon دوه اوانی حتی çavunda kıştagılan be mandagılan ki işte saşun keti mamlakatı vitizini Öte bazım ki çavunda beynisa Rusiyadan avon işte faaliyeti Rusiyada davam kardan. Ya makamın ki Rusiya ve ekseriyetten yani ve yola faiz Müslümanlar Rusiyada kamin. Çimizin ki agam Rusiya ahali 5 milyon olsa kimi 20 milyon Müslüman. Çimizin ki be bazım ki abone saf kardan. İjan ve ekseriyet Hristiyanın intasi azan oya çama başar da bindem. Müslümanın işte ve tedbiri yani uyu barar olsun zandan devleti tarafı babun hiç kadar ne tehdit tezik bedeni yani her şey işte kaydet Azerbaycan'da sabit makamı ki Azerbaycan işte namusna Müslüman keşvar ba İslam cüra İslam tedbirinde iştirakan karda yo işte karda konku kapşıda bunun ama bu tabi yani fix yani Azerbaycan işte din çi devleti ku cuan bu yani konstitüsiya 18 madde din çi devleti ku cu intasi hem dini ba dini kurumun ba maçtun ba alida dini unimunun tayinat devleti tarafı beda yani devlet dini و تعبونیم یعنی aman ki Rosbeş'ten ciddi nazarat isen badim da var da bu tabii ki devleti abonuş tam başta tabi karda yani babun başta devleti siyaseti yani zandaman umrucan rejim kon siyaseti var da abi başı uygun avni mecbur karda hareket بکنن چانان da dindarınış با دستگیراتی شد و چانان da hadisun bin 2015 مینا سوری نارداران da به چانان da ayو udamış kıştı
ملکی odam mardin, polisun da marda kasbe. 2018 مینا سوره گنجه حادثه باش ما یادم میاد. اچین نادا چما تولش دینداران در چانش کاته. İşte veyni maddon çiç bida. Ananın absürt bida. Hakikaten da zaman bu soru yapamam. Maddon narkotik anasas madde. Çayo di ironi vaziyet ve gergin ba vakti cun afkan bela. Mesela ironi gergin vaziyet mesela Suriye'de geldi. Suriye çıkanla Suriye sübabı ve gergin beku ve ironi casusiyeti nom çavan sapin ola. Aman ki ve absürde çünkü din hadim av bu ironiye çe casusiyeti kardı bazı ki avun insana gano karzane de ki omun cüre platformada şunu yani nünakle grubunun ve karima devlet karima keşvar şunu pida hiç kasan bimi bu vakardani hani çko nafkumu mutabi janaz ikerem basıxanı kardam Azerbaycan'ı salahiyatın Azerbaycan'ı işten dasdani Azerbaycan'ı salahiyatın Azerbaycan idare beda Anglo-Sakson tarafı Azerbaycan idare beda Siyonist rejimi tarafı اولا ki bimi yani çok yakardı ama bellikle müvi yani ilavi şiyonin alida masalonla beden başıma yod vardı bazen ki de lazyon bu kadar mesela şans bir davunan jago divonşun gati masjid şun lazgi masjid yani çabuk şun se to son rujna ruji ihazo mi se ve dindor تکم به یا رسمی رقم یعنی چی میکنی دستگیرکی دانشتن ابون ده کن تهدیدون یعنی ده کن işkencon dim ve dim mande herdem yani hatta medyadan bu baradan nişta beda Avrupa'da nişta yani başta demokrat bu da institutundan bunun çoğuna kadar çıkılı bu tabii ki gale sıxana bu zindanin Abi an rejim dışta yani kon tarafı buşta gade yani hakkı vinde bu zindagi onun hakkı ruadan hakkı başta zavun baban davam mübarize barda ana rejim yani de nu hakkı mübarize barda yani ançi mübarize anca hakkı hakkı ama çatraftan binde müce Azerbaycan'da yani vahabiyeti saç peyater şeda babun yani çana babiş kataki Azerbaycan yani rejimi çana da babiş badalatını şurada ne babun jago adamın kakraz lazım ki babada vaxtada yani Suriye'de Cangbe'de ayo xeyli hiç Azerbaycan'ı ko babiyonuş ayo boğan dizane yasan abuni yani bu tabii ki muhabize karda ijan yani mübarize asas maksadında gelen dindarın radikal kardı başta xeyr istifade kardı yani dimi radikalatin nomi Azerbaycan'da ba dini ba dindarın yola zarbaşı. İnşallah mukardamın ki yani avun başta maksadı nail abonin yani hak işte rabaate hak galip ve sağlanan salamat bana Xudahafiz. تشکر کردمون ایلشن حسنوبگو. پروگرامی اخنا باخشده چما کوی همرو گلای وجنیا با حیسته چه تولشمغان مختار ریسپوبلیکا گلای ویرتوال میتینگی کو به منو حوزو کرده شونه که دعوت کردم دیا بکنن. درود به شما تولش رسونی مدازون این غیرتمند خلق. زوماند، سبارز این غیرتنا تولشون بجیان. اما Toluş Muxtar Respublika mecburi bentona da ve hükümet elementar hakkın başta xalqi dast vardı koruş şavruş hareket edildi. De dünya teşkilatın, keşvarın, kapon bardamın ha rüş çama xalqi mövge itken zümant kardamın. Açı Rusya ki Toluşi vada mesuliyet jest. Ki Toluşi umrujda Azerbaycan Respublika و تمام دولتی که هسته چیمی ترک بده چیمی سبب چه روسیه کنید این به هم açık گفتم çünkü Rusya قلوب بچتون ki çama xanati seyi seşpegata به Rusya peş xanati Toluşi سه kara işte müstakilleti işte muhtariyeti seçpiyaş
تشکر کردم با تالش اینترنشنال تیوی کماندا. اولا با تالش ملتی با شما ملتی و واجب کوکو کردم. شما ملتی بناو دویدن با شما ملتی تاریخی با شما ملتی امروزنا روزی واجب با اینفورماسیون با افیر دویدن با دنیا پای باش کردن که به دنیا سویه در جگو بلا ملت است با گروش که با امروزنا روزی اروپا در دنیا در کام در موزن دن که جگو بلا ملت است با گروش با ما واجبی که چه تولش اینترنشنال تیوی کارداکو ایران تشکر کردم. تالیش اینترنشنال تیوی حرمتی تماشا کن. شما دقتی بوده و تشکر کردم. سابسکرایبی یودی که به مکن. شما نیاز پردم به یولت خدو حافظ.